مان اٿيو ته مان اليڪشن ۾ سائين سو مهرباني ڪري توهان مون کي جيڪو آهي پنهنجو قيمتي ووٽ ضرور ڏجو. السلام عليڪم. وعليڪم السلام ڀائي جان ڀائي جان وعليڪم السلام. اڙي ڙي او مجالا ڇو يار سهراب تنگ ڪيو ٿي. ڇا ٿيو سائين؟ هڪڙي ڪانفرنس هلي پئي this is the personal in the human development in the what are the problem in the floor of the Dubai. اسان ان سان ڊسڪس ڪيو پيا هڪڙي ميٽنگ ڪيون پيا يار ڇو تنگ ڪيو ٿي. ڪانفرنس ۾ هيو. ها جي. اڇا توهان سوير ٻڌايو پيا ڪو خطاب پيا ڪيو تقرير پيا ڪيو ته اليڪشن ۾ بيٺا آهيو. ها ته اليڪشن ۾ اسپيچ ڪيان پيو نه ته so please gentlemen what is the پرا in the election and so first vote of the dog in my جيڪو آ نشان. اڇا ان جي معنيٰ سائين. سائين. انڌيء کي عقل لڀي نه لڀي چئي پگهار وڌاء. ان جي ڪري مان. انتخابي نشان ڪهڙو آ توهان جو؟ منهنجو انتخابي نشان ڪتو آ. ها. اڇا. ها. ۽ ڪتي جو انتخابي نشان ڪهڙو آ؟ ڪتو ۽ مان ڳالهه ساڳي آ. اڇا. ها ڪتو ۽ مان ڳالهه ڪتي کي ووٽ ڏني معنيٰ مان کي ڏني. ٺپو ڪنهن کي هڻڻو آ؟ او ٺپو ڪتي کي هڻڻو آ. ووٽ توهان کي ملندو. ڪتو نشان منهنجو آ ني. اليڪشن ۾ ڪتو بيٺو آ توهان بيٺا آهيو. مان ۽ ڪتو ٻئي گڏ بيٺا آهيون. وري ساڳا ئي حال. هاڻي تڪ نه ڪر رت نه پي. ڪتو منهنجو نشان آ مان ڪتو آ. او مان ڪتو نه آهيان ڪتو منهنجو نشان آ. اڇا ڪتو آهي ڪنهن جو اصل ۾؟ ڌڪ مان چوان ٿو ڪتو منهنجو آ ني. توهان ڪتا پاليندا آهيو؟ مان ڪتو نه پال مان ڪتي سان بيٺو آهيان. معنيٰ ڪتو توهان کي پاليندو آ. ڪتو نه هو مون کي پاليندو آ نه مان ان کي پاليندو آ. اڇا. هو منهنجو نشان آ ان کي تون ووٽ ڏيندي اهو ووٽ ڪتو کٽي ويندو معنيٰ مان کٽي ويم. پوء اسيمبلي ۾ ڪتو ويهندو توهان ويهندؤ؟ اڙي مان ويهندم ني. توهان ويهندؤ؟ مان. اهو ڪيئن سائين سمجهه ۾ نٿو اچي ٺپو ڪتي کي هڻنداسين ووٽ ڪتي کي ڏينداسين کٽي توهان ويندؤ. سائين نشان هر ڪنهن جو نشان هوندو آهي نه ڪو نه ڪو نشان هوندو آهي. انتخابي نشان. ها منهنجو اهو نشان آهي توهان ان کي ووٽ ڏيندؤ نه مان اتي اسيمبلي ۾ وري مان کٽي ويندم پوء توهان جا مان مسئلا حل ڪندم روڊ رستا اسڪول سمجهه. پوء اهي ٺهرائيندؤ. ها. هي روڊ ڪڏهن ٺهرائيندؤ. هاڻي ڇڏ اهڙي بدتميز do not statement my body language. معنيٰ؟ مطلب ته تون ڇڏ منهنجي ان کي ٽچ ڇو ٿو ڪرين؟ معنيٰ هلي پاڻ نه سگهي لک لعنت گوڏن تي. ها پر تون ان جي ڪري مان اها ڳالهه. معنيٰ ووٽ ڪتي کي ڏيڻو. ها. ٺپو ڪتي کي هڻڻو. ها. کٽي تان ويندو. ها. مان سائين بلڪل انشاء الله ووٽ ڏيندم ڪتي کي ۽ باقاعدي اهو ووٽ وري کيسي ۾ کڻي اچي توهان کي ڏيکاريندس هيڏو ڏنو آهي. اڙي نه مون کي کڻي نه ڏيکار the. باقي. لعنتي نه اهو ووٽ ان تي نشان هڻي ڪري بيلٽ باڪس هوندو آهي نه دٻو. ها. ان ۾ وجهڻو آهي وجهي ڪري تون هليو وڃ تنهنجو ڪو ڪم ناهي پوء. پوء اتان ڪوئي کڻي وڃي ته؟ ڪير کڻندو اتي سڀ ويٺا هوندا آهن ٻيا آفيسر ويٺا هوندا آهن. سائين ووٽ چوري به ته ٿيندا آهن نه ٿيندو آ نه ٿيندو آ چئو تون ان ۾ وجهي ڪري هليو وڃ بحث نه ڪر منهنجا بابا ها بس ڏئي هليو وڃ. بس ٺيڪ آ مان ووٽ ڪتي کي ڏنو. ها ڪتي کي ووٽ ڏنو. معنيٰ توهان کي ڏنو. ها مون کي ڏجانء. ڳالهه ساڳي آ. مان ڪتو ساڳيو ڪهڙو فيصلو ڪيو اٿئي هڪڙي ووٽ جي لاء. اهو فوٽو ڇاپيل هوندو اتي. ڪتو هوندو اڇو ڪتو ته چار ٽنگون ته پڇو ته هيئن ڪيون ويٺو آ اهو مان آهيان. ٺيڪ. معنيٰ زنده حالت ۾ توهان کي ڏٺو.